khawaarijtu dhowr tilmaamood buu nabigu ka bixiyey calayhi salaatu wasalaam, oo ah waa qodobka labaad baan u gudbay oo tilmaamahooda. Nabigana calayhi salaatu wasalaam mar wuxuu ku tilmaamay yaqra'uuna alqur'aana laa yujaawizu xanaajirahum, qur'aanka way akrinayaan laakiin halkan uma dhaafo fahamkiisu. Waa dad fahamkii qur'aanku ku qalloocday wey, si qaldanna u fahmay. Aayad buu akrinayaa, meelaan meesheedii ahayn buu qac kaga siinayaa. Waagi hore soomaalidii waxaan maqli jiray markaan xerta ahayn, nukadkan waxoogay markii la yar cajiso lagu maadaysan jiray ka mid ahaa. Soomaalidu soor bay culi jirtay, subag iyo caanaa la isku dari jiray. Markaad soorta caana iyo subag ku darto, korka maxaa ka muuqanaya? Subaggii oo caanuhu intay kala googooyeen bara cascasa soomaa. Waxaan dhihi jiray mid baa yidhi intuu taa arkay, allahu akbar, ilaan ilaahay yiri walaylida cascasa. Walaylida cascasa ma raashin caana lagu daro cascasaada bay ka hadlaysaa, meesheedii maaha. Midna waraaba ama dhurwa ordayuu arkay, oo dhurwaa markuu ordaya dabada uu isku dhajiyaa scientist tu fiiriyey, buu yidhi way dhaheen allahu akbar, wala ilaahay runbu sheega. Oo muxuu yidhi ilaahay baa wajcalna leyla libaasan, oo leyla iyo dhurwaa maxaa iska galay? Libaasan waa dhar, laakiin af soomaaligii dabadu isku libaasay buu leeyahy. Ninkaa haddaad tiraahda aayad buu deliishaday, aayaddu meesheedii miya? Maya. Nin ziyaaro aruursanayay baa isna wuxuu yidhi dadkii buu xoola inuu ka qaadan rabay, wuxuu yidhi xataa idaa futixat ya'juuju wama'juuju, markii lasoo furo buurtii iyo xijaabki laga soo daaya meesha ay ku xayiraayeen, wahum min kulli xadabin yansiluun, meel kastoo murtafic oo sarraysaba way soo dulmarayaan bahayd. Wahum min kulli xadabin, ilkahooda yansiluun u ku jiidayaan buu yidhi. Ninkii siyaara maanta bixiyun baana badbaadi. Noocaasi waa nooc taxriif qur'aana. Haddaba qur'aanka ay aqriyayaan fahamkoodii iyo daliilkoodu waa taxriif. Qur'aanka way aqriyaan, way bartaan, way daliiliyaan, laakiin fahamka kalluma. Meeshiisi meel aan ahayn bay dhigaan. Markii gaal laga hadlaya muslimka ay ku dul dhagaan, aayad gaal ka hadlaysa bay dhaheen adiga tukanaysay kuu jeedaa. Qodobka faahfaahintiisa waa mar baan geli doonaa haddii la yahay tilmaamaha. Taas nabigu waa ku tilmaamay. Halkaa waxaad ka garatay qur'aankii la aqrinayay haddii fahamkiisu qalloocdo aqrisku wax ma taro. Waxaa labaad oo nabigu ku tilmaamay salaadooda, yacjabu axadukum salaatahu maca salaatihi wasiyaamahu maca siyaamihi, yaxqiru aan dhaho yaxqiru axadukum salaatahu maca salaatihi wasiyaamahu maca siyaamihi. Marka say u tukanayaan iyo salaad badnidoodi iyo say u tukanayaan aad aragto, adiga taadii baabaad yaraysan oo waxaad dhihi war dadku salaad fiicana oo salaad badana oo soom fiicanayo oo soom badana. Haddana ummadda Islaamka cirka hoostiisa inta ku nool kuwa ugu shar badan wey. Sharu lkhaliiqati taxta adiimi sama, samada hoosteeda aadama joogay ugu shar badan yihiin. Saa darteed salaadaada badan iyo soonkaa badani caddayn ku filan ma aha in qofku saxan yahay oo toosan yahay. Casharada laga barto iyo tilmaamahooda ay ka mid tahay. Nabigu wuxuu ku tilmaamay calayhi salaatu wasalaam oo kale, yamruquuna min addiini kamaa yamruqu sahmu min alramiya, haddaad wax intaad toogato aad xabad ku rido ama fallaar ku ganto oo dhinaca kale uga baxday bannaankaa u tagto, diinta way dhex maraan laakiin dhinaca kale u dhaafaan. Xaggash wuxuu yidhi nabigu calayhi salaam, fallaadhu baalal baad gadaa lagaga sameeyaa,
هوستا قدال نوالا تشيحايو ميل قنطاو حاريقا لغو قبط بالو سميا وحبكو مهارا يوري مارك باشي لحمرتي وحانا قو قنطي وحكو هاري مجري حوقي قو لحمرتي تدكو حيكشا كنا يان بالاشا إيا دابادا ما وحبا راد باكا قهاري دين ساسي كيينا دانا قرآن قو هالكن مردافو صلاة يصوم بدن لكن هدنا الدين لا ويوي ونمن دين لا ويوي دين لا أن تظن إن إيري قلين ما هي ويقود بينه واي دافين واي مسألة الغلو ويي وانا وحي هلاغي أمده أمدا مسلم كأكور ري وانا بريجاكم الغلو فإنما أهلك من كان قبلكم الغلو في دينهم لمكا خوارج وحكر النبي وكتل ما عليه الصلاة والسلام يقتلون أهل الإسلام ويدعون أهل الأوثان مسلم كان العيان قال كان ويكل حذان قال كو هل كاتاغن بي مسلم كان نكا لغيان هذا مسلم ويقان مسلم كيبا يقا قالوه لماذا قال قالك أصلك يك مرتدك مرتدك أحن أذيكو مرتدك يبا تاي أذيكو مرتدك يبا تاي تقدرت أذيكو كان عبية هي تكن يأسوم يأشهدني قالك قالك أحن باتا يقتلون أهل الإسلام هذا دي بقول نقطة عثمان يادري رضي الله عنه وارضاه تلك خلافة ها يا نبي وشنا وبشارة يي يا دلي وقال نما وقالوا بي ودلي عثمان خوارج بادش علي وكحجينا يا دلي يا قادري نك علي يا عثمان إلهي وقده وهذه دل كيسة أنا يا أذي كبشها مين عب مايا حتى الإسلام كان وحلو ديريو يدين تنوالا قالي والا قبحي للي هاي ننكاسي اوضو عثمان يا علي يا كبحي اولي هاي دين تي صحرا هاي دماها هذا واقع انا قال مساجد له او تكتا او آذامة وشنطة وقتي تكتا معركتين أو الرجل غير كمبالا لمن كان ليلى أحمد دي هذا وطن كم مساجدكم على همية قاديانية هذا شيء قاديانية هذا وقال النبي محمد النبي كدم بير رميسين شنتي الصلاة ضدنا ويتو كان يان مساجد كان ويك أذام يان من نعرض دينا وقط على قو نبي محمد النبي كدم بيرنا والرميسين نبي محمد النبي هو لكن النبي كدم بير دين تنا قيب على بدلي أو لقى صار والنبي قدام بعنا صخيب إليه شنتي صلاة ضد وقت وذي كنت كن وحس خلط أولت كذي ميدين كشرة أنا مر بحر رجع هذا سخلط أولت كذي من باسا إذا دن أكتب مساج كمان أنا قوني أنا وصد حاجة لي وأنا حسوس تام مغرب كي تبت يدابي لهبي وتب مركو مريو nin iyo laba wiil oo dhalay iyo hal nin oo shaqaala afar bay haayeen banooni baa lagu ciyaaray message kaagtiisa markii la aadaamay waxaan lahayn dad kara ku soo jabi hal qofba kuma soo leexanin waan shakiyo markaas aan dib u baxayo taan baxay baan boardki message ka akhriyay al jamaa al ahmadiyya al muslima ahmadiyya muslim mission ba qoran war soo cararay baa ku dhawaa qadiyariye baasho أرباش يوم كشيرة سو عرر مساج ذاك تضو قبل اللي يراد حفظ مجانا كو عرر عرر ويرا يرا هذا نمن كابر مساج بيد السن وي آذا مليان شنتي وقتي بيت كان يوارا قال وقول قرآن كان نبي نبي أكدم بي قرآن كان قيبا على النصحي نبي إنجليز كو صوت ديري وهندي وها ما كده قال الجهاد كان لقد دي وهي الجهاد كان دين تلقى صار الله النصحي له بحر ويرا إذا هذا مركا أتفهمتان qof ku isagoo la waan tukanaya oo waan ashahaadanaya buu diin laawan noqon kara haqa shay u bahan oo quluubiga yaqtuluna ahla islam usmaan bay dileen ali bay dileen
صحابة كلنا وين لاهين تنا تلمانتو ذي كميت هايو تدكو عدد علوة نمانكو سلان نمركو قدين مايان سلان كاعد شاقا رئيسا نكا إسلان نمية الشهادة علي عثمان قدين واي أذيك إنو كودب نحيو ديني إسلان نمكو قدين ماي يقتلون أهل الإسلام ويدعون أهل الأوثان يدنا التلمام هذا ونبو كتلمام عليه الصلاة والسلام بي كمته وأنا هلك قضبك خطرت أيكو جرت وحو كتلمام النبي وحكم كودا وحو يري لئن أدركتهم لأقتلنهم عقل قتل عاد وإرم شيء عاد سيدي إلهي نك وغردقي فان هذا النمان كاسو قارو نك وغردقي لحير الله إن الله وحو كلاو الشيخي وحيد باللابان دونان وقت المسلمين تو كالت شبينهين لبدا قولة المسلمين تو قيبسينهين وحادكو قارن دونتان قولة الصحن وقولة النمان كاللين دونتين لدى عالم دونت تقتلهم أولى الطائفتين بالحق أولى الطائفتين بالحق لبدا مسلمين تأيسايا قولة الصحن بان نمان كاللين دونتا نبغى هذا وحو قدر دارمي أو يري هدان أنو قلنا هذا وإلهي نمان كاي قارسيو أنو اتشوغا أي صبحان سيدي قالا دي غير عادي النبي هود بيني سيبان مك وغادي لها ضدك اللي قال لها يي نمان كاو حوكوت المامي شر قتلى تحت أديم السماء إرك هوستي سدل الله أيو قال يا مسلم با كو أغو شر بدن أغو حوي أنا تاسو حكوت المامي ساسي هر دعاسي كوبان خطرت أي ليهين إن من كان يجو الشهادة نيو وحشيعنا يا أي سيد عود عايسو إهلا الله يلول يا هاي وحتى الوقت ما بيجا على ذي كشر بذينهين وخطرت إليهين ده خطرت هذه لو قدب عن كسر قاضي محيو خطر بنادين دين هن وخطر بذينهين دنيا هن وخطر بذينهين أما الدين هان خوارج وحيو قالوا ذي خارج أم علماء بدن باقى قال إن يهين وإن المسلم باهين مثلا مرم بدن كدعي نوان كان عن لينه لكن من مسلم بام سوا قالوا قرب إذا قرابة عليهين حولك تجي ما الله دحلا يا سائل بدن بام مسلم قال كده على نيس علماء بدن وحي يرادن ما قالوا وين نن كان نوان كان نبغي سوكت المامي يمرقون من الدين الدين تلم بيوبحن شر قتلى تحت أديم السماء سيدا عاد إياها الله الله إياه وقال يوا مسلم ومسلا مرنا تامرك الله صوته إن لد خوارج محيطة قير الدين وإلهي درت الله عراضي بعد دريق حن لمرتي تتكاسي وحي كعراضين سيديبا إلهي لو عاصيو دنبي لوغا قلي قفك إلهي دنبي كقالا وقال ويا هلا ديرو هلا بلي لقيست هلا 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 سمعي صادرت المذهب كودا أساس كيسو وحي إياو دنبي أي ويا قانانو لن دين تا لوغا بحا مبدأ السيداسي إياغا وحا أقيي قير الدين سي إلهي دنبي لوغا قلا لكن قابك أي قيرة الدين يدقى الشيء ما هاتي دين تكوت مذا نين محبا اللي يمت قيرة الدين بعد دو كردي صادرت هذين قيرة هذا الدين دين تلفت هذا حكمين يدا الدين قارا كون نقن يدا الدين قارا كون نقن صادرت الوحى أغحن فساد كدينيت اي وحن ومقعي الدينيذو خلدن
diintii dadkeedii in lagula dagaalamo oo lagu baabi'iyo dhalan rog diineed weeye dhibka diineed ee khawaarij dilka kaliya maaha dilku qabaail baa islaaya xisbiyaa islaaya dowladiiyo jabhadaa islaaya dilku wuu dhacaa marar badan aakhiru zamaankana waa badan doonaa masalada kow khatartooda ah waa diintii oo dadkii diinta haystay iyadii lagu laynayo oo lagu xalaalaysanayo oo lagu janno doonanayo dariiqii jannada loo marayay oo dadka in loo istaaga lagu janno doonanayo way dadkii dariiqa jannadii ilaahay hayayna dariiqii ilaahay baan haynaa lagu dilayo saa darteed way ka khatar badan tahay markii diin khaldan dadkii diinta lagu laayo iyo markii damac adduunyo dirirteed la isku laayo waa kala duwan yihiin saa darteed magac diineed oo majaro habaabay iyo mabda' diineed oo lumay marka dadka maalkooda iyo dhiiggooda iyo cirdigooda lagu bannaysto way ka xun tahay marka damac adduunye iyo dagaal iyo dirir dhex martay oo dib looga heshiin karo dadka muslimkuna uu garanayo inuu qaldan yahay oo wax ka lunsan yahay oo uu dembi galayo uu isgaranayo waa kala duwantahay dagaalla sokeeyana soo dhex maray qabaa'il baa islaayay waa la isbiriliqaystay dad baa dhintay dumar baa la kufsaday haddana waxay saas tahay dadkii inunbaa isbadbaadinaysay saa darteed nabigu wuxuu tilmaamay xadiid kale halka ay la gaari doonto diin ilaahay dartii inay dad u laayaan muslina markaas wuxuu waxaa iman doonta qofku inuu dilo adeerki iyo in adeerki iyo abtigii iyo in abtigii bay gaari doontaa dabcan de qofku markii uu ilaahay ugu dhowaanayo qof ma baryanayo dee qaraaba laysu soo galaa maxamka adduunyaiyo darirteeda tahay saaxiib baa laysku bariyaa qaraabaa laysku bariyaa ballan baa laysku bariyaa deegaankoodaad u baahan tahay baa laysku bariyaa kan dhib kuguma hayaa laysu bariyaa hadda khatartii waad ka baxdoo meesha waad adkaatay baa laysku bariyaa si badan baa laysku badbaadiyaa laakiin markuu janno kugu doorayo insha cabdinaasir la dhihi jiray inta allah u naxariistay baa wuxuu u yidhi nin baan xer wada ahayn saalixiyay wada ahaayeen kadib ninkii bay kala tageen oo qaadiriyuu noqday maalinkii dambe saaxiibana way ahaayeen maalinkii dambe ay saarkeen wuxuu yihi hebelow shacabdinaasirow walaal waxaan waxba ku yeelaynin anna wax itaraya ii samee oo muxuu yahay wax yaraan kaa dhiijiyo qaadiriya waxay yihi ninkii saalixiye ka dhiijiya waa ahlu janno inaan wax ku yaala ma raba laakiin wax yaroo dhiig kaa keeno anna janno ku galo adaa waxba ku yeelaynin ii samee ninkaa weli ninkan uu muslim yahay waa u haystay dhiiggiisana waa iska ilaalinaya jannana waa ka raba waxa wey dhiigo intuu yar saro uu ka daadiyo laakiin kan inuu dilo hadduu dili waayo inuu cadaab gal uu ka yaabay oo gaal baadeysa la yidhaahda saa darteed waa dad ilaahay ugu dhowaanaya dadkii ilaahay inay dilaan diin ka dhiganaya qiiradii oo la fogaatay oo quluwii la gashay baa diintii dhinaca kale u tallaabisay taasi waa khatar diinood oo mujtamici hadday ku baahdo qaybo ka mid oo badan waad aragteen intaynan dilba gaarin dhalan rog diineed waaye haween aan la furin oo caruur ee kuwa xaraysanayso mid arag islan xaafaddan ka soo wareegtay oo xaafaddan lagu qaboon la furin oo caruurteeda xagga joogaan miyaydan arag dee ninka ina nuur cismaan ee qardha fadhiya iyo qoladoodu soo khawaarij maaha nimankan takfiirka laydin leeyahay haweenka u gala ma fasaqaan lamana furo mid iyagun baa lagu meeriya waaya gaal waayadana gaal bay caruurta ishana waa gaalo saas ooma taqaanaan waxaan waxba ka sokeynay saadicuun saadicuunna waa un iyagii weeye
لكن ويرر مقالو بينه نمك الجوي بالي رهذايو لكن يجاي كفر عمن حفلة 1991 كان 92 93 بيكالا جوين ونن كان ما ذهب بناني ذا وكرد واقعي لبعض سكودا عيو سكودا عيو كواد المسلمين تي يكير لبعض أيو يقانا أيو يقانا رجي يقين ولا جا واقعي بين الشجعان والصومري وحني وخوارجتي صادعين تو وخوارجتي كون تكفير كمحمود العثماني وخوارجتي الا يا هذا صادعين بدن ويدين كو دحجرت هلبينا ما عنان اد غورادان وي مسلمنا متي اهل كتابنا متي هلب غورعين ان مسلمنا اهل كتابنا هنا لما عنده ساسو ما تقانان صدرت نين كان اسقون قريبا قادنن اون خيل ديل بغارين اما ظروفته ان اسامحن بيب الدين تو تهي مساجدنا ومعابد مشركين كنا يروبي ان مال الهول وهذا لو دحمري وحن كوري وداددا ياد او تقانان المساجد اذن شيوخ المشركين باتهن مساجدنا ومعابد المشركين بوله كاسو بريحو كو هلي مو وي ككلاد كعبادايس وكيو حو كو هلايو كان مالك وقري قاتون باتسوغي وهوريس ليدي بكو حروينا مبدا ان اه مسلم كديغودي يا اردغودي يا وحو البابا ان لا بنايستو لغانا دغو دينتي الهي يا نبي كو لو سو دجيي اي قران كو تلماميه اني تنتهي مسلم كنك دغايسا dalan rogga iyo dhuminta dadka la dhuminayo waa khatarta koobaad waxa kale waa ficil fulin oo ka dhalanaya khatarta labaadena way qatluna ahla alislam muslimiinta nakka dhigayaan rag male dumar male masjid male suuq male kan male مركو الله يرى الحمد لله وي إنه منافقات سمية ما هنه مسألة ذات التاريخ المسلمين توحر وحبضم بعصو مري يقتلون أهل الإسلامنا عصر كان حديث كأهنا وحبضم بعصو مري إننا كان حدا وإنا حيستا وهذا واحد إننا صومالي هذا كالسعودة ويقتلون أهل الإسلام واي وحالا قوله قال أن لدك علم إنا والسوق جدا يهوت على ذا النك لقى دقى يدتك قال ذا كلا يشوكتر النك هين واي قال كلا يشوكت لما نام يسوم حريه هذا تانجية كتيرية كوا حالا ندفاع كتير ما بل قاري قال ذا الله ينا يلوجي هذا يودي جود حلال يهي وإلهي اللوج دوانا يو وننكا لليهي واستشادية وإنغماسية إسقرحنية ودرداراً كدوبة يو قالاد يمرتدين تانا كبنك أوليه وايو ما هم يسونبا محالنا واحقة وسوق صوبية حتالة ذي النوهاي مركا يقتلون أهل الإسلام ومحي أقول لينا يعني وحي له الإلهي درتي باندات كان الله ينهينا إلهي بودوانا يا چنو كدوانا يا بريدينكو تردارانا ده دقائسته نمان كان لغا دوبا يا مركي دردار ميان حقابو السعودة يو الله ينهي محوسي دان اصامينا يا چنو هرت دونا يا عدو الله ينهي ونكا دقير روانا واقالو عدو براكتكال الله يوايو ولكن هذا هو المكان مقال لي يقام به النبي عليه الصلاة والسلام من بين الصحابة والدمعين إلى الدلال كحوش السوسوم تكدو كاسالي مسا تكتون دين تنبقى هاي عري إني نهيت عن قتل المصلين قفت كنيا إن أندلوا ولا يديدي قف يسود حد يحقوق جارا قالوا قصاص يلو يشوا جار طنا ورجالك صلاة بدناوي مساج كذي سال الله فديها
ورقاركو صلاتي قرآن أخرس بضانا صبحه مركا يقتلون أهل الإسلام نين تاقد كيسو إيه فال كيسو إيه مسلم إنو لايو شقدي سأو فليرته مسلم إنو قمادو دين أهان دلان رغن دقان أهان داد قمادة وحوله دو حلال ويهين وديقو دو حلال ويهي محاكا آدن مسلمين وقضب كالبادين ربنا كوكب قبيو وحبدا مانكا تغيو فافاهنيو هو دي وقتك بانكا عذر داتون أفيفتايو أن سامحين محاكا غهبون مسلمين دادك ساس وكاليتا هذا لي وان وان ما انفعده وانو هذا وان انو كدايب دنبي بي اوتا انو كدلي وايانا النار بكو غليا ساسو بهالكاسو كدوليا حدوسا كدلي النار بكا عرريا انو كدلانا تنادي باكا غحران وحي ان ليس كعليا كاسو كيو تن نتيجة ماله نتيجة ماله قاعدة دقال كون واحدة هاي سادات كان نلاشونا دبك اللي هو قلته محل يري يا دمبس كيس على عرة سماري ذو واحدة رجع ده كم داية وحكلو يعني نميت كيس كم طلاب صدا مش هو جاي نو كل من كم دك دقو نبع السلام وحوق يري يري لا يمشي كو عرقتام انو هدان غارنا قتل عاد و ارم شيعه امتي رسول الله نق او دغاي حبت كما ريبن وان لاين لها ويري حل كنن كدليا ددكي ان لا اسك عليو لا ديله وي انو حنون صدا وي نن الهي جنن كو دونن يا ددكونا اني اسك اسك جعس كدهان اسك عليان وي حونك خوارجي وين الله يو ايهونا ومبدأو ذو وحانين ايوح الدلان اهين معها خوارج واسداس ايهونا ان ايوح الدلان وحان اهين معا انفعو حالنا امان نقضو ان الله يآن اهين انتا وحي كسو هرأي وردن واي تشيدي انكو تشيدي واقع مدارس والدذال أن نتيجة لهين وإسكودي أن وحمراء دلين هل كان النبي وحينا برايا رحم ماله قرابنا ماله بيرلحونا ماله إسلام نمال قدعينا ماله خوارج مركي أظهو ستا خوارج إنيهين إسكعرين إيا إش حبادي لغا غرفتوا انت حال انا هين مرنا نتيجه مالا بركي سيغا ددك لاغو سي دايو ديغ انو داتو خولها لا بوبو امدو بربورتو امدو كلا قحدو دنيادودي دينتودي با اي بابا ادا ويا نتيجهديدو انت سان كلمه كو غابنيا ما دام دي وقتيغا قدا وحا سو هريبا وحال ساعة كيري هاي أما حال ساعة بويه بالله توفيق.